بچہ سعود شارواں، پہ تمبل ترتگے شما۔ بچہ جنید، تئی مدیر ءَ زنگ جت تو وانگا نہ، تو چو وانگا نہ روئے؟ مشتو لوگ واسطہ چیزاں زیرگا دیر بی۔ پکو، تو صوبا شتے نہ چیزاں زیرگا، تئی وانگ و بیگاہ ایں۔ تو اشتے کارا مشتو خریدا۔ ما و ساعت 7 ءَ شتگوں، تو 7 ءَ شتگے، انگت داں وانگ ٹیم نہ گیشتگے کمبا، دروت چیا بندے؟ روگن ہچ جاگہ نیستا، بس یک جاگہ ہستا نوبت لگتگا۔ منا 3 ساعت ءَ رند دو روگن رسے 1 لیتری۔ چی؟ ما پدا شتو کپسولے زیرگا، کپسول و ہچ جاگہ نیستا۔ یک جاگہ یا ہستا، گوشتے قیمت 150,000۔ نا وای۔ من پہ تا زان ملکا نے، ادا روگنی زیرے سپا اوشت، کپسولی زیرے سپا اوشت، شکر زیرے سپا اوشت، ادا ہر چیز زیرے سپا اوشت، تک لوٹی ابری۔ بچہ مون نا۔ یار، مئے زمانگا بس ہمے نانوائی ہم اشتگیں نگن زیرگا سراپ بیتا۔ انی روگن زیرگا روئے سراپ، کپسول زیرگا سراپ، شکر زیرگا سراپ۔ یہ رمضان ماہ مردم نوک وا اشتا، پدا برو دگہ سراپی بداری۔ چو و نہ، چو و چوک نرسن گو وانگ سراپا نہ۔ و چوک پشت کپا وانگا۔ آ من پہ انی یار روگنی زیرگ واسطہ برو سپا اوشت۔ آو، دکاندار انی ترے دو دانہ روگن داں۔ دے کشا چچو چیز داں کہ با نہ باں۔ ہمے روگن لالچا آتکے کشے دگہ چیزاں با کن۔ یہ و کورس دندا بیتا۔ یار روگن کے داتگی کشا روب گرجی، ژلی، او ماکارونی کشے گون کتگ۔ یہ ہمینچک نزاناں، یہ بزگیں گریب ہمے روگن زر بارے کجا درگیجا۔ دگہ کشا شما انچو چیزی دئے گو ہمے روگن آئے گا، یہ بزگ کجا چہ زر بیارا؟ یہ ہمے کورش ہے نا۔ روگنی کاری، شکری کاری، ہمدا نوبت لگتا، ترا داں دو روگنو، پدا کشا رب گرجیں بری چیچی یا ورے کن، دانتے گو ہمدا چیزاں بائے کن۔ گریباں انچو زر کجا؟ یہ رمضان مایا او مسلماناں، یہ رمضان مایا انچو ظلم مکنے۔ مردم اگر شما روگنا سرپے دارے، کپسولا سرپے دارے، شکرا سرپے دارے، مرگا سرپے دارے، یہ بزگاں، یہ دگہ جاگاہاں بچارے رمضان چیز ارزان بی۔ شما گران کنے، مردماں مجبور کنے، یہ رمضان مایا، یہ گرمی ہوایا بیایاں سرپ بدارن۔ چو مکنے، ظلم مکنے۔ یہ بزگاں، یہ مردمان سرا ظلم مکنے، بزگاں۔ شمئے ارزانیا نلوٹا، بلے ہمے چیزاں انبار مکنے۔ بلے ہمے وتی قیمتے بدیے، شما روگنا انبارا کنے، شکرا انبار کنے، انچو رمضان ماہ کئے 10 برابر شن قیمتا برز برے۔ چو مکنے، آ دنیایا شمارا جواب دئیگ لوٹے۔ ظلم مکنے۔ ابا، منی ہبر کجا بیتاں؟ تانگا تو پلما ورئے، منی ہبر کجا گڑا؟ تو گڑا ہمشہ پلما ورتہ وانگا تا نی، نی وان شری چو وان۔ ہبر ابیل، ہبر ہمشہ جنید کو وان۔ وان، وان۔ روگن ہبر ابیل مزن بہ بلکہ یہ گریبانی حقا گرئے دئے۔ وان انی وان۔ سوادداری بہ و مردم گریبانی حقا تو گرئے دئے۔